ڪراچي ملير مان رپورٽر نجيب احمد خاصخيلي ممتاز سماجي ڪارڪن باني و چيئرمين خدمت عوام ويلفيئر آرگنائيزيشن زاهد رحيم عقيلا لطيف ميموريل اسپتال جي سرپرستي ۾ Memon social ۽ educational society ۽ doctor Isa lab Malir branch جي سهڪار سان مفت ميڊيڪل ڪئمپ حاجي احمد محلا مراد ميمڻ ڳوٺ ۾ لڳائي وئي جنهن ۾ eye physician doctor Arif Shah, doctor Abdulkarim orthopaedic surgeon doctor Zulfiqar, doctor Rehana physiotherapist Fauzia Abdulwahid مريضن جو معائنو ڪيو. موتيا جي مريضن کي آپريشن لاء عقيلا لطيف ميموريل اسپتال ۾ آمريڪن لينس مفت لڳايا ويندا. ان موقعي تي additional deputy commissioner Malir Bashir Ahmed Memon Gadap جو وائيس چيئرمين جان محمد پاڪستان زنده باد بيسڪ آرگنائيزيشن صوبه سنڌ جي chairman Alam Sher Awan ۽ general secretary Zaheer Ahmed Memon Karachi جي جنرل سيڪريٽري سيد محب الله شاهه سنڌ ميمڻ اتحاد ملير جي صدر اسد الله ميمڻ، وومين ونگ جي نائب صدر advocate Jamila Memon, U C Mira Memon جي وائيس چيئرمين محمد سليم ميمڻ، سماجي رهنما ابوبڪر ميمڻ، رمضان ميمڻ، فواد ميمڻ، سليم چي ميمڻ کان علاوه ٻين معززين صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي. ان موقعي تي ڳالهائيندي مهمانن چيو ته انسانيت جي خدمت ئي اصل عبادت آ، ميمڻ سوشل ۽ ايجوڪيشنل سوسائٽي جي اڳواڻن صدر محمد علي ميمڻ، نائب صدر Abdullah Memon, general secretary Fawad Hanif Memon, joint secretary Dawood Haleem ۽ ٻين ڪارڪنن جس لهڻي جن هن عظيم جهاد ۾ حصو ورتو. ان موقعي تي مهمانن کي اجرڪ جا تحفا پڻ پيش ڪيا ويا.